علي بلا گر زندگیاں حسین علی کی بلا گر نہیں علی کی بنا گر نہیں تیرے دل میں خدا کہہ رہا ہے جہنم میں جاؤ علی پھر آخنا یہ نوکری ہے یہ سائیاں دی عطا ہے پھر عرض کرنا بھائی جان علی کی ودا گر علی کی بلا گر نہیں تیرے دل میں خدا کہہ رہا جہنم میں جاؤ علی کی بلا گر نہیں تیرے دل میں خدا کہہ رہا جہنم میں جاؤ علی کی بلا بے شک بے دید ہو جا گورا ہے نا آدر نہ تم ملا ملا بے شک بے دید ہو جا تے شادہ منکر مزید ہو جا جگڑے لواستے آدر نہ حسینی ہر کس حسینی داس جے اپنے پیودہ یزید یزید ہو جا کہیں تو بھائی جا میں یاد رانا علی کی بلا گر نہیں تیرے دل میں خدا کہہ رہا جہنم میں جاؤ علی کی بلا گر علی بنے آؤ معاشر دادی معاشر دادی پوری کائنات دے ملا جمع ہو کے محمد دے دربار دے وچ آئیں توجہ ہے نا محمد دے بوے تے آئیں معاشر دا دینے اللہ دا سونا محمد بندے نمازیاں توجہ ہے نا آوازوں نے بندے نمازیاں حاجی بہواں الحاجہ زکاتا دیندے رہیا بندے رو دارا آج معاشر دا دینے اللہ دا سونا محمد تیرے دربار دے وچ اپیلے سانو جنت دے ارشاد قدرت ہویا ارشاد محمد مصطفیٰ ہویا تو سا دیو نمازی ٹھہرا حاجی ٹھہرا زکاتا دے دے رہے ہیں لیکن میرے ویر علی دی محبت کوئی نہیں
ویکھیا ادن سالی دے دشمن آئے اجی دے دشمن آئے جناب محمد مصطفی ان لوگاں نال مخاطب ہو کے آواز دے کے فرمائیں کیڑی گل میں نے تو خون دے بتا تھا تم میرے حکم کو تم نے مانا نہیں ہے تمہاری سزا جہنم میں جاؤ جنہ کا چھڑا پانچا کا مانا وہ بدلہ پانچ در پاک اندار ہے پھر بنا میرا دل کردا میں ایک شعر ایسا تو سناوا جڑا دین علی شعر میں سناوا او شعر کو دلیا انصاف جناب تے رہ گیا شعر میں سناوا فیصلہ آبادیا شعر سناوے قدر تائیں کرنا ہے بھائی جان جدا محمد کو تو جواب ہو گیا خالق دے دربار دے وچ اپیل کیتی اللہو پالنے والا ساری زندگی اسی کسے نو اپنی اکھاں دی جگہ نہیں دتی نہ کسے نبی نو منیا نہ امام نو منیا نہ کسے پیر نو نہ فقیر نو اگر منیا تے ڈائریکٹ تیرے نال گلاں کیتیاں نے اللہو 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 جد دنیا تنگ پی جاندی سی گلیاں ملیاں چ لوک سلام علیکم نہیں سن لیندے اسی اکھ کے رائے میں وزن چک کے دار چک کے پہنچے ٹنگ کے ہتھاں چ لوتے بھر کے اسا تتیاں لینا تے بہ کے آکھیا اللہو ایویں ہے نا ویکھدے رہندے ہو نا اللہو تینوں یاد کیتا ہے لیکن اج دے بدلے وچ تیرے کو جنت منگدے ہاں جنت منگدے ہاں جنت منگدے ہاں پالنے والا جنت دے ارشاد قدرت کیا ہوندا ہے بڑی توجہ انصاف تسا کرنا ہے انصاف تسا کرنا ہے آواز نہ جنت دے ارشاد قدرت کیا ہوندا ہے تم نے نہیں کی اطاعت نبی کی نہیں تم نے مانی ولایت علی کی محمد کی بیٹی نہیں تم پہ راضی میرا فیصلہ سرکار آ ٹائم ختم ہو گیا ہے علی رکھا